حشمت نفسي عن اللي في الشدايد يغيب، رفعت قدري عن الزلات واصحابها، وعرفت من هو صديقي والعدو والحبيب والنذل والكفو والعثرات واسبابها، والزين والشين والاخ الصديق القريب، والشخص ذي لا تشوف صيدته صابها، وعرفت ذي لا دعيته في الشدايد يجيب. يوم الليالي علينا كشرتنا بها، ما واحد الا ويخطي في الحياة ويصيب، اكبر خطأ من يكرر حاجة اخطابها، ولا حدا با يرجع قسمته والنصيب، ولا يرد المنايا غير ذي جابها. بعض البشر تشعر انه للمشاعر طبيب، دوال نفسك من الدنيا ومن مابها، وناس فيهم ظنونك والمشاعر تخيب، لا جيت وقت الطواري تقفل ابوابها. دنيا غريبة ووقت اعوج وواقع عجيب، ما واحد الا وقد عانى وضحابها.